مبارکباد۔ صاحب صدر شاکر کاشف صاحب کول اجازت گھندے ہوئے ہک نواں ݙوہڑا تے ہک غزل، مختصر حاضری۔ اساں تانگھی بانگ دی کو اچ ہیں، بانگ دی کو اچ ہیں، کوئی پیار دی بانگ سݨاوے، راہ ݙکھلاوے۔ کیا بات ہے یار، واہ واہ، واہ واہ، واہ واہ واہ۔ ٻہوں مہربانی۔ واہ واہ۔ اساں تانگھی بانگ دی کو اچ ہیں، کوئی پیار دی بانگ سݨاوے، راہ ݙکھلاوے۔ میݙے شہر چوں آن کے نفرت دا ہک وار ماحول مکاوے، راہ ݙکھلاوے۔ بہت مہربانی سئیں۔ تے لاوے پیار دی پاک پنیری ول، لاوے پیار دی پاک پنیری ول، اخلاص دا پاݨی لاوے، راہ ݙکھلاوے۔ اݨ ڄاݨ شعور دے سوجھل دا ول ݙیوا آن جگاوے، راہ ݙکھلاوے۔ واہ، واہ، واہ۔ بہت مہربانی سئیں۔ ہک غزل صاحب شان دی توجہ چاہساں اور شاکر کاشف صاحب جناب دی نذر کریساں ہک غزل کہ تیکوں تیݙے اپݨے اڳوں ظاہر کیتا ونڄے، خادم بھائی۔ تیکوں تیݙے اپݨے اڳوں ظاہر کیتا ونڄے۔ ظاہر کیتا ونڄے۔ تیݙو تیݙے چہرے کیتے شیشہ بھیڄا ونڄے۔ واہ واہ۔ کیا بات ہے یار۔ واہ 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 واہ۔ واہ واہ یار، کیا بات ہے رمضان صاحب۔ بہت مہربانی۔ واہ واہ واہ۔ تیکوں تیݙے اپݨے اڳوں ظاہر کیتا ونڄے۔ واہ واہ۔ تیݙو تیݙے چہرے کیتے شیشہ بھیڄا ونڄے۔ تے آس دا چولا لیرو لیر ہے، آس اڄاں نی ترٹی۔ آس دا چولا لیرو لیر ہے، آس اڄاں نی ترٹی۔ چولے دی ہر لیر دے رلے آس کوں سیتا ونڄے۔ چولے دی ہر لیر دے رلے آس کوں سیتا ونڄے۔ تے شعر تے خاص طور تے توجہ چاہساں کہ سجھ دا چٹکا ہݨ تاں ساݙیاں اکھیاں مندری ویندے۔ سجھ دا چٹکا ہݨ تاں ساݙیاں اکھیاں مندری ویندے۔ سینے سوجھل کیویں تھیسی، ایکوں سوچا ونڄے۔ سینے سوجھل کیویں تھیسی، ایکوں سوچا ونڄے۔ تے نفرت دی کنڈیاری ہر جھا دھرتی بر ہے کیتی۔ نفرت دی کنڈیاری ہر جھا دھرتی بر ہے کیتی۔ ایندی جھا تے پیار دا ساوا ٻوٹا رادھا ونڄے۔ بہت مہربانی۔ ایندی جھا تے پیار دا ساوا ٻوٹا رادھا ونڄے۔ تے پیار دی جھمر جݙاں لڳسی، جھومری رلدے آسن۔ پیار دی جھمر جݙاں لڳسی، جھومری رلدے آسن۔ کوڑ دی وستی دے وچ سچ دا دول وڄایا ونڄے۔ کوڑ دی وستی دے وچ سچ دا دول وڄایا ونڄے۔ تے ہݨ ادب دی دنیا دے وچ ہن کردار انوکھے۔ ہݨ ادب دی دنیا دے وچ ہن کردار انوکھے، ہر ادیب دے سامݨے اوندا چہرہ کھولا ونڄے۔ کیا بات ہے یار، کیا بات ہے یار، کیا بات ہے۔ واہ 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 واہ، کیا بات ہے یار، کیا بات ہے، کیا بات ہے۔ ہݨ ادب دی دنیا دے وچ ہن کردار انوکھے، ہر ادیب دے سامݨے اوندا چہرہ کھولا ونڄے۔ لفظ، ادائیگی، لہجہ کہیں دی خود پہچاݨ کراون۔ لفظ، ادائیگی، لہجہ کہیں دی خود پہچاݨ کراون۔ ہر بندے دی ڳالھ توں اوندے ظرف کوں تولا ونڄے۔ کیا بات ہے یار۔ بہت مہربانی۔ کیا بات ہے یار، واہ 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 واہ۔ ہر بندے دی ڳالھ توں اوندے ظرف کوں تولا ونڄے۔ تے خصوصاً میں اپݨے سینئر دی توجہ چاہساں ایں شعر تے کہ چپ دیاں چیکاں سݨݨ آلے یارو سم ڳئے ہوسن۔ چپ دیاں چپ دیاں چیکاں سݨݨ آلے یارو سم ڳئے ہوسن۔ مدت کولوں چپ دا رکھیا روزہ کھولا ونڄے۔ مدت کولوں چپ دا رکھیا روزہ کھولا ونڄے۔ تے کے تئیں ضیاء اݨ ڄاݨ سرائیکی ویلھے کولوں لکسوں۔ کے تئیں ضیاء اݨ ڄاݨ سرائیکی ویلے کولوں لکسوں، ویلے دی ہݨ اکھ وچ اکھیں پا کے ٻولا ونڄے۔ والسلام، بہت مہربانی۔ کیا بات ہے یار۔